واجہ برات و بانک گواراں، اے سیمی رندے کہ چو بیت 4 سال سرا، 3 سال و 4 سال سرا، ما سئے صوبہ بلوچ، سئے استان بلوچ ما یکجاہ بئیں۔ بزاں ہرمزگان بلوچ، کرمان بلوچ و بلوچستان بلوچ ما یکجاہ بئیں و وتی زبان و ادب و لچہ کاری و شعر بابتا و سیاہگ بابتا گپ و ہبر کنیں و ایشی دیمروی چطور دئیگ بی، ایشی بابتا ما درو یکجاہ بئیں۔ اے کرونا کہ بیچا آتکا، اے سیمی دیوان کمو مہتل بیتا، کمو دیرترا ما شتگیں ہمے دیوان ء ہنی ہرمزگان ء استان ء بزاں جاسکا یا جاشکا، اودا اے دیوان برگزار بیت و ما ہمودا بہر زرتا، زبان و ادب ء بابتا گپ بیتا، گو لچہ کاری بیتا، گو سیاہگ ء بابتا گپ بیتا، گو ما درو و بزاں دیر دیریں مردم بلوچی زبان و ادب ء سرا یکجاہ بیتگیں کہ اودا درستیں سئیں صوبہ پہ تپاکی ہبرا تپاک انت کہ ما مکرانی، مئے سرڈگار نام مکرانی۔ پدا ایشی ء ہنی اودے ذمہ واراں بزاں استانیگاں، ہما صوبہ گاں ہم مئے گوما و ما درستاں نشت و تپاکی ء سرا، اے گپ ء سرا آتک و سر بیتیں کہ دیمتر مراگش کہ بی، آ بزاں جہانی بی، بزاں دنیا ء کنڈ کنڈ ء ہرچ کہ بلوچے ہمودا کہ جہمنندیں، یا کہ کراچی، پنجاب و ڈیرہ غازی خان یا اوگانستان ء بلوچ بباں یا مئے دگہ یا امارات و دبئی و دگہ ملکاں، آ درو دعوت دئیگ بنت و آ جہانی دیوانی، جہانی مراگشے برجم دارگ بیت، دیمتری دیوان۔ و ہمے دیوان ء تہا ہوں اولی، دومی دیوان و سیمی دیوان ء بنگیج ء چہ بگر داں ہنی یک ہاسیں ہبرے اے بیتا کہ ما گوں تپاکی ء سیاہگ ء راست نویسگ بزاں بلوچی نبشتہ رہبند یک کتا ہماہیں و پہ تپاکی ایشی ء ہنگا دیمروی دئیگ ء واستہ ہم جہدائیں و ہاسیں یک دیوانی ء بلوچی زبان و سیاہگ و آبانی سرا ہم 2 ساعتی یک دیوانے برجم دارگ بیت و ایشی ء سرا بلوچی وانگ و زانگ ء ہما بنگیجی چیزانی سرا ہوں جوانیں چمشانکے دئیگ بیت و واجہ میر جان میر ء جوانیں سرپدی دات و دیوان ء سرپدی زو۔ اے دیوان تہا ہمے گپ و ہبر بیتگاں، واجہیں دوست و بانکیں گوہاراں، ما شمئے ہزمتا گوشتاں۔ وش و وشدل و وشنام بات ئے، اللہ میارے۔ رژن سرچمگ ء واجہیں برات و بانکیں گوہاراں، وش و وشدل و سلامت بات ئے۔ یک واجہی ء منا جست کتگ کہ اے زنا یک مارا ادارہ یا گلے ہا کہ اے مراگش و دیوان ء برجم دارگیں۔ جی واجہ، مارا چشیں ہاسیں ما بگوشاں گلے نی، بلے ہمود ء بلوچ بزاں صوبہ استان ہرمزگان ء بلوچ اے کارا وت کنگایاں تو مارا دعوت دیاں، دیر دراج ء بلوچاں و ما دروہ رویں۔ اے 9، 10 سال ایں کہ بنگیج بیتا و اے سیمی نشست و دیوان یا مراگا بیتا، مراگش بیتا کہ انی برجم دارگ بیتا۔ و سئیں دیوان ء ما انی جندا بہر زرتا، ما بنگیجا ہوں داں انی۔ و ایشی ء تہا بلوچی زبان و ادب ء سرا کار بئیگیں، سیاہگ ء سرا کار بئیگیں و بلوچ یکجاہ بئیں، تپاکی سرا گپ جنیں۔ ما چاریں ہرچ ہبرے کہ گالوارانی دوری بیتا، نزدیک اتکا و دود ربیدگ ء بابت ء ما بازیں چیزی ء نزدیکتر اتکگیں۔ انچو ہم ما یکیں بلوچیں، گالوار دگر دگراں، بلے سیریکیں یا کہ رودباریں یا بشکردیں، اے کرمان ء صوبہ ء کپنت، یا سیریک و بندر عباس و میناب و جاسک و زرآباد ء دمگ ء بلوچاں، یا ما اے نیمگا چہبار و سراوان و ایرانشہر و پیشن ء سرباز ء مردم رئیں یکجاہ بئیں کہ درستیں سئیں استانانی بلوچ، گڑا ما ادا زبان و ادب ء دیمروی دئیگ ء واستہ ہم گپ و ہبر کنیں کہ چتو بہ بیت کہ دیمترا اے دیوان انگا گیشتر بہ بنت و شرتر و براہدار کنگتر بہ بنت۔ و یک سیاہگے کہ ما درستاں گچین کتا پہ تپاکی، ہما سیاہگا چتو دیمروی بدیں۔ دیم ء توار بندہ۔ و ہمے ایشی نام ء شاعر، بلوچ شاعر نی ادا ما مکران ء نام ء چہ ما تپاک ایں۔ ہرمزگان ء استان ء مردم ہم گوشگ کہ مئے ملک مکران ایں، کرمان ءِ ہم مردم گوشاں کہ مئے ملک مکرانی، ما بلوچ ہم بلوچستان ءِ ادا ہم گوشیں کہ مکرانی۔ بزاں مکران ءِ نام ءَ چہ ما درو یکجاہ بئیں بلوچ ءِ، او اودا وتی زبان و ادب ءِ، او وتی سیاہگ ءِ بابت ءَ ہوں جوانی ءِ سرا ہنی گپ بیت و گیشیت و اے اعلان ہم بیت کہ بلوچی سیاہگ ءِ راست نبیسگ، بزاں سید ءِ سیاہگ ہما اولی دیوان ءَ کہ ادا بیتا 10 سال پیسر، آئی سرا ہوں ما تپاک بیتگیں کہ مئے سیاہگ، مئے سرجمیں راج ءِ بلوچ ءِ، سید ءِ رہبندے او دومی ءَ ہوں اور سیمی ءَ ہوں پہ دلجمی ما اے گپ ءَ تپاک بیتگیں و ایشی دیمروی دئیگ ءِ واسطہ، بزاں کہ ما شور و صلاح کتگ کہ چتو گیشتر دیمروی دئیگ بہ بی۔ او دیم ءِ توار بندہ۔ نی جوانیں رنگی ءَ اود ءَ بزاں مردماں بہر زرت و مارا حیران اش کت گوں وتی بلوچی نبشتہ کنگ ءَ، بلوچی ہبر ءَ و بلوچی ساز و زیمل ءَ۔ یک جوانیں چیزے اے بی کہ ہرمزگان ءِ بلوچاں جاسکیگاں ہمے چکاں دیما آتک، ساز و زیمل ءِ گوما بزاں کہ یک راجی سوتے ساز و زیمل ءِ گوما چکاں گوں ہمگٹی و ہمتواری ءَ انچیں وڑی ءَ پیش کت کہ ما حیران بیتیں کہ بلوچی زبان ءَ چتو ردوم زرتگ و اے چکاں انچو وش و جوانیں رنگی ءَ اے دیما پیش کت ساز و زیمل ءَ گوں کہ دل ءَ نشت۔ و دومی سیریک ءَ اے بزاں ہما بندر عباس ءِ نزیک ءَ یک بانکیں گوہاراں وتی شعر و لچہ بلوچی زبان ءَ ونتنت، کرمانیگاں ہمے داب ءَ بلوچی زبان ءَ ونتنت۔ و جنیں آدماں تہا بلوچی زبان ءِ مات گوہارانی تہا چر بلوچی زبان ءِ ہبر کنگ و لچہ کاری و سیاہگ ءِ راست نبیسگ ءِ حب و واہگ باز ودی بیتگ و جوانیں رنگی ءَ زرتگ و اشی ءَ دیمروی دیان انت۔ و مارا باز وشی بیت کہ اود ءِ مردم، اود ءِ مہمان نوازی ما دی بلوچانی، اود ءِ مڑاہداری ما دی، و ما درستاں ما ہمے گمان کت کہ ہو بلوچ ہست، بلوچی ہست، و درستیں چیز پہ مڑاہ، پہ منگے برجاہ انت و گندگ بنت۔ و وش و وشدل و وژنام باتے، سلامت باتے، منتواراں، ہست باتے۔